ربنا يا حبيب الله. تقرير كذا طارق دي دخان. لا إله إلا الله لا إله إلا الله فلك المشهد. طيب أكبر أعوذ بالله من الشيطان الرجيم سورتي قرضت خون پیتی ہے میرا گھر بکرا خوشدا پی ہے میرا آکاش سبحان اللہ اکبر ہوندی وے میرے میرا لکھ پاڑ کرتا ہوں ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ہاں اللہ اچھا